ننگر پارڪر مان واقعا آگاهه ڪنداسين. ننگر پارڪر لڳ ڳوٺ گل هرار ۾ اوچتو باهه لڳڻ سبب ٽي ڪکاوان گهر سڙي رک ٿي ويا آهن. ڳوٺ هرارا ديدا ۾ جميل راڄڙ جي گهرن کي اوچتو باهه لڳڻ سبب ٽي ڪکاوان گهر سڙي رک ٿي ويا آهن. گهرن ۾ پيل سمورو سامان سڙي رک ٿي ويو آهي. اوهان کي آگاهه ڪيون پيا ننگر پارڪر مان ننگر پارڪر لڳ ڳوٺ گل هرارا ۾ اوچتو باهه لڳڻ سبب ٽي ڪکاوان گهر سڙي رک ٿي ويا آهن. هيرار ديداد ۾ جمالي راڄ جي گهرن کي اوچتو باهه لڳڻ سبب ٽي ڪکاوان گهر سڙي رک ٿي ويا آهن. گهرن ۾ پيل سمورو سامان سڙي ويو. ٽائون کي ڪاميٽي اطلاع باوجود باهه کي ڪنٽرول ڪرڻ لاء فائر برگيڊ عملو نه پهتو.